سلام تعنا بالله كميت عز خبركم تملكتنا كاب تلفزيون تجرين ساعة 6 فرعان زبلنا يوم زينات هاتيزنا لكم قريبنا لنا زينات ساعتنا مرحنا أنا ديام حسين مدام ركتكم قادم معلم ساي حواس حبيبناكم كنت أنا هنا نبتفلا ما زين خبوا جناس جبر حاجز منجستي نابس خفته حساب قطر بنك أتاو كجبر بيرو قدات كوميونيكيشن أو بيوم بشم مأخل تمزابلت معراب تجري فولي بوتا حسات زجبر متأخاب حاجز بمنجستي تماخيلي سرح كامزلو بيرو قدات كوميونيكيشن تجري حبيرهم بمسارات زي حاجز زجبرو كجبرو زدولي أكلات بشم محدار زوا معراب تجري نابس خفته بانكي حساب قطري حادش سبعان سلستن سبعان شدشتن حمسان شوعتن سمانان شمونتن شمونت آتاو كجبرون وجن أب مدحان كتامكن كتامبرو نتوعيلهم حزبي كاب مربتو من مزبال كي أخلون ماليا زيبولوت ميتن عتبان تساتحو كمزركب كنتات أب مأخن معقوبي تمزابل تحساز ركبو تمزابلتي مرأياي كبالجليزوم تمزابلتن مدحان بحتاو من مارتي ناب مربتو من بلاس كمزخون زحبرة مجلسي أب وشت عدن وطعن بزنبرو زتفرالي والكسبا سجمر وجن ناي مدحان تبقسون يدو أب حساز اللوت أجم زباسة خوينبر أب كالوت معقوبي تمزابلتون تمساسال تأجم هلاو زحبرة مجلسي اتتأجم بولكأس لزي فتاح مدحن هزب زخون ودابة بمفتار تأجمات تمزابلتي نمفتاح نربارب كبر تقويهم جزاو محدار تجريون هزبي كاب برسات المدحان يسار حلو كبل بيرو قدات كوميونيكيشن التجري أفليت الله وحسنا مقبين مرققات ببقوانو زكايدو متناعتن مرمرن ناب بوليسن تقباراو سراحتن كقيرو يقباتا بايلو نزل سبالي يونيفرسيتي مقالة أب مرققات وحسنا مقبي زدهبه مس مرقتي أكالات زت أب السخايد اليوم يرساليم قرمتن نتمرقت خطاتي لا سب أوالي دالا يونيفرسيتي مقالة مس يونيفرسيتي حواسا إلوون نوروجان لايف ساينس يونيفرسيتي بمتحبار أب وحسنا مقبي هاقراو زتا الساليتم بريزيدانت يونيفرسيتي مقالة دكتور فانا حاقوس وحسنا مقبن مرققات ببوان زكايدو متنعتن مرمرن ناب بوليسن تقبراو سراحتن مقيار زعلم مخانو أبرهن تمريت للو مصنعتات بمصنعتي مرمر تمرامرتي قولهم كوصو لزيهم مسارات لجبر عندنا أبغى متأتيو وسنة كوهاب لتلتوها وسنة عندنا بت بوليسنا بت وسنة بتنا مصنعت وصيت مسارات أبتجبر متجبر لولو خدتهم سلسيم تغناجهم لتللنا يو خبير لقونا مقبل سنات ويحسنا لهم هلاو عوي أستواصل كلهم يلاقينا نجمت مكتل بريزيدانت مرمرن محبر سبا وقلقالو تنينفرس مقالة دكتور إياس يازو بوغنم متأسسار مصنعتي بوليسن تجبراونتن كاب مرققات وحسنا مقبل بزحالفم فرياتات ناب استفلالي عدتات نملأخ عدل زمجاشو مخانو يحبرهم هاي جدا مرمر لا بوليس غير خرل له تلوص بوليس عندنا دما بتجبر عمرت كبصح خلل له حرت مرمر لافتي بوليس اللي غيرنايو تلوص بوليس عندنا بسنه سرعه ندحر اللي فصمنايو لافتي مهرتنا يكون مسؤول تدحيز المص فود سيستمنا للو صقم انكلودينغ نيوتريشن كنفوتحي نخل سلازي بوليس لوص يكون بحاجه خوينو تمخاخرو زي همي غيرنا سرعه لويطنا سلستين تمغاغبن افتنا فود سرعتنا للو همي نمص لبل هاغراوي ممخارينا نغبر لنا ابتزات استفلالي مصنعتاتن مرمراتن زقربون تخونم بروفيسور جرماي جبر ساميل اب تفطروا هافتታት زدهبه مصنعتي اقربهم تግራይ وحسنا مغبه ترغاغص انتخوينا لمعنت حمد كلوا يغباون يبلم حزب بزح غزي تخرت لين غبرو نعمت زناي ترفه مرت زحسر تو قانጫ ወይ تو ترفه سولو كيفتك بالعينا نغورو سو باغواو وداون حارسنا نافت مريت نافت حمد كاتي ندحغيرنايو عمت دما زنا غبرنا ندحيدنا ناتاكه تو لدل نطر نغراتو نافت حمد ناخده تعنا نايت حمدون ناتوسخ او نوح غزي تو لمعنت لا وسخه نا كيميكال ماداريا ديليتون نقانسه سلازم نافت دليل درجه نبصح نخلينا از مالت ماداريا طقلي لكترفي مالت يخونه ابت مدرخ استرخبو حلافي بيرو حرشان هفت فطرن تግራይ ايت عالم برهان هاريف يبوغنم تمرامرتي ببوان زوت وم وصيت مرمر تግባራው ስራሕትን ምውጋን ዝሕግዝ ይብሉም
بقندو ببريزيدنت كما زمرح عبي نايم مغرت قوايا لنا مرمرن تقبارن فاندامنتال خطأ الخل من قدي أما مفتار عبي ترجم زلو أيو سبيسيفيكالو زي مس ناي نوريان منقستن هزبن زدقفو بروجراميو I think تم حز قرب زلو صحفاتون بتقبار نتصرح زنورم براكتيس ون زلو سلالخونا I think ورجع زر نجاري أب تجري بكينات عنوت كاب زبطحن تكالات مستماي زاجيد 36 مئتاوي هنسات نسجنان كم استجبرلن بيرو ماين إنرجن تجري جلسوم ات بيرو نزي زجلته أب فتاة مان كتسأل تلمن سرح برنامج واش كلاستر وبعده بتجري عمل كيتو مس مدركت أكلات أب كتمام مايجو أب زت اليوم تدل دانيو أوالي دولو مرهاو تسفيد ما كم سب كأربع نايب بيرو ماين إنرجن تجري أب أفسات ما مدبات سراح برنامج واش كلاستر زوادو بعملكيتهم مسيز ملكتهم مدركتي أكلات أب كتمام ماجو زتيوم مختل حلا في بيرو ماين إنرجن تجري أيتنقص بيتو بكوينات زعنوات كلات ماي مريس كان مناس مسجبرت سناي بمتحبار بس جبرت سعري زاجي 36 مئتاوي هنساتن سجنان كم استجبرلن جليسهم دحري مفرام وعلى بريتوريان ممسرات جزيهم محدار تجرين منجستن زي منجستاويان تكالاتن بستجبره سعري كابزن 71 مئتاوي عنين زنبرات كالات مستماي 36 مئتاوي تسجينن نفس رحاتيني حزون شفان كرم مستماي جزيهم محدار تجري أبزن محدرن كبابيتات تجري 38 مئتاوي طرح يزول أبزوادو بزحش هفت ما يالو زبولو أما حداري زوادو بايت زنابو قبرمتن كوين قنا زرقحا قرب صري مستماي تحت كم زخنن نزين مفتح دمات خريتي بكا مسرح كم زدلن أغنزيبهم نا كرسم دري ماي عوي هفته جنت دلو زواي خوين قن بمتن شفان حرنا يخوينو كافتم تحت برفورم دغور زواتات حدا زناتنا اي مالتي كم محدارم ندقفو نخل نجر كم بيرو ماي هافتيم دخلو حجزو دخلو نجر تماو جراوند دلو قداياتم كنا قرب تما خاخرنا ببي مجرش دمدمنا يم لا سرح كنسجر ابتي زوبا مقوتات نصات كلات ما يسعيبهم حسرات قرب صري 6 ما يقاطم كم زلو زحبرو تساتفتي اتزتم مفتحي كجبرو لدما حاتيتهم حامل حدك تحسس ساعات مالتي حامشته تقعتن لوا مكان كلاي تقطملني ግን እንተን ሓምሽተ ደሞ ኣይተሰርሐይ ማለት እዩ ብጣዕሚ አስቸጋሪ ዝኾነ ምግብታት የጋጥም እዚ ተተማሓየሸ ዝብል ሓሳብ ንህኒ ከም ወረዳና እውን ኣብ 15 ቤት ትምህርቲ ኣለዋ ካብተን 15 ቤት ትምህርቲ ተን ክልተ ጥራሕን ማይ ዘለወን ማለት ጥዕና ትካላት 7 እየን ዘለዋ ማለት ካብተን 7 ሕዚ ሓንቲ ጥራሕ ንሳ እውን ኣብታ ማእኸል ወረዳ ዘላ ትሰርሕ እምበር ካልእ ዝተረፋ ኩሉ ማይ የብልን ካብቲ ናይ ካልእ ፍልይ ዘብሎ ትናትና ርሕቀት እውን ስለ ዘለዎ 9 ሰዓት እየን ለይቲ ብፍላ ኣዴታት ዝወፃ ማለት ና ወረዳና ዓብይ ችግር ኮይኑ ማለት እዩ ስፔሻሊ ድሕር ጦርነት ማለት እዩ ወራባየ ያው ካሽጎማ የልወርድ ለሎማ የም ሰትይለሎ ማለት እዩ ስለዚህ አመት ከአመት አተት የም ተቃለሎ ማለት ኣብ ገነት ማልቲ ቪሌጅ ሲስተም ነው ማልቲ ቪሌጅ ሲስተም ግን ሲስተም ነው ትጉድጓድ ግን ደሪቀዩ ቢሮ ማይን ኢነርጂን ነቶም ዘለው ጸገማት ቀረብ መስተማይን መፍታህ ዘለው ዓቅሚ አዋሪዱ ይሰርሕ ከም ዘለ ድማ ኣይተንጉስ አብሪሆም እታ ዘላ በጀት ናይ መንግስት በጀትን ኃይል ሰብን ማሽነሪን አዋዲና ኣብ ዘዋዶ ትግራይ ኣብ 2018 ዓመተ ምህረት ዝሐሸ ቀረ መስተማይ ክህሉ ሁሌና ድማ ዝገጥሙና ቻሌንጅ ሓቢርና ክንፈትሕ ናይ ዋዕልና ሓላፍነት ክንዋጻእን ቢሮ ማይን ኢነርጂን በብደረጃው ምዝርከው አመራርሓ መንግስት ዘዋዶ በሓባር ኮይና ይሰርሐሉ ኣብዝ ሓለፈ ዓመት ልዕሊ 500 ትካላት መስተማይ ጽገና ከም ዝተገበረለን ዝገለጹም ኣተሓባሪ ቀረብ መስተማይ ዘዋዶ ባይተ ብርሃኑ ኪሮስ ኮይኑ ግና ንህንጸት ትካላት ማይ ሕጽረት ነዳዲ ዕንቅፋት ይፈጥር ከም ዘሎ ጠቂሶም 520 ከባቢ መስተማይ ትካላት ገበርቲ ሰናይ ቀሊል ይሁን ማእኸላይ ጽገና ናይ ሪሃቢሊቴሽን ስራሕ ተገበርሉ ሁነታት እንዩ ነቲ ዘሎ ሽግር ኣብ መፍታሕ ኣብቲ ገበርቲ ሰናይ ይሁን ኣብ ናይ መንግስታዊ ትካላት ዓብይ ዕንቅፋት ኮይኑ ትናይ ነዳዲ ቀረብ ሽግር ዘሎ ማለት እዩ لعلي عقن زجبرو دقسات بأجون معجات أمرارحة مراحتي هيمانوتن أبو جربن مسحبرة سبتو عديدو مستور حكام زلو نبرتي ورد راي عزب وجليسام نتأبساب بلايش فراو شويت كدو بسنك حسرة الزناب أقول مهرتي كما زيرخو نبرتي ورد راي عزوات أبيا جنتي يقلصم زي كم زيلنا حلو أبتا وردا باستفلا لمخنياتات لعلي عقن دقسات يرأي كما زلون نبخنتن استقادرس أجمن يستطحم كما زلو يردوم تن آتيا بزح آتيا افتقدان أفت ورد راي عزو بزح أخلاق آتيوخا كصواي كالي تسرحس بعاهم كسرح نو
خضرما ناي سرحي ناي مرعي ناي كعقم لعل تسكري مسرح جزء أيخوننا هنا تنهنا يساعات تنهها حرارية بوركي بخلتهم تسلسل متشح كعقم لعل مخدان كعقم لعل مسرح وسوتي قرية أيخوني توسوتي سبع عقم خنو كوا أو شجرنا ورنا خلا شجرنا نامس بخنيت مالتها بحبرة الثبنا أوي قد أترى صحيح بحبرة الثبنا يتنأتين للهاول أو قالوا مزح لياتي أخللنا بتناي ماي وحدي إذا خاء عم تسكر مرعى بزي ربح نجر يخلينا خيباخن نجا أبصقم كقال عادات قبّة بقى ساتنا تفقس رح أنت معلت المقاري إنه مالتي إذا جن هذا مت أندي ولا مسرح جن بمتون صرح خاجن تنبرت جن كابخنت مترافي أنا تمل اخترام حلال للعقل نزقبور دقسات بأقون معقات أمرها مرحة هايمانتن أبو قربن مسح رسوت والدهم يصرحوا كم زلود ما توم نبرتي قلصهم عقم لعل خلينا كعقم لعل تذكرات كعقم لعل تفعل علينا جرات لا تف بخنت إخلا باخنة وهلو صرت هوي تي إنهم حضر ناتي عبيت عد إنه يجن إذا بخنت نمكلا ورطهم تلعلهم نابشجرنا خياتي حورة سو تمرت اللهبنا كاب تذكرنا كاب بجذام الرقة كاب مرعى أقول بزخون نجرنا خيط في عويو تمرت إلى توها وزلوا حمد على بيت مخرس عربو دابا خنسب قصع حمدي قبو سرتها توصو دافت حزب وردنا بخندي سعرن دخا من استرخب مهرتي اب حد معلتي مطفاء مستحز يقطم زلو قطاوي قلولاو نتدراراوي صقم زساطح بمخانو لعلي عقن دقس باغون معغاز تودد سراح كم زلو دما تحبيرو بروجكت رايز FS مس انستيتيوت مرمر حرشا تግራይ بمتحبار اب كلته طابعات وردا ጻዕዳ أنባ نزركبو حارستوت اب مسسان مرتي ممحياش سرعه ጾታን አመጋግባን አርቲቡን ሓደ ዓመት ስልጠና ከም ዝሃበ አፍሊጡ ዮሐና ወላይ بحجز منجست نيزرلاند زدقف بروجكت رايز FS مس انستيتوت مرمر حرشا تግራይ بمتحبار اب وردات عدا أنባ طابعات ጸንቃኔትን ሓንጎዳን ንዝርከቡ ሓረስቶት ኣብ ምስሳን ምህርቲ መምሕያሽ ስርዓተ ጾታን ኣመጋግባን ኣድሂቡ ንሓደ ዓመት ስልጠና ምሃቡ ተጋሊጹ ሰልጠንቲ ሓረስቶት ብግዲኦም እቲ ስልጠና ኣብ መምሕያሽ ስርዓተ ጾታ ኣብ ምስሳን ምህርትን መምሕያሽ ናብሮኦምን ዝሓሸ ለውጥን ምምጻእ ሓጋዝ ከም ዝኾነ ይገልጹ معرنت لقال تنشتي تطرح حجاز يتكون كل اللي نجرانا أيل حجزنا تمهيرنا لو تقبر صراحة لنا يغني لنا أيلو الآن توهينا لله مسكر ورقات بمسكر ورقات النوتو تايكونس بغص علي كبعلنا حليفو ناولنا كبعلنا حليفو ناوغراوتنا كخون زكالت مرتنا سلطنا اينا وسيدنا مات ام حداري وردا ጻዕዳ أنባ ኣይተሸናፍክ ሓሳይ እቲ ፕሮጀክት ካብ ስርዓተ ጾታ ብተወሳኺ መፍረያነት ሕርሻ ኣብ ምምሕያሽ መናወብሮ ሓረስቶት ብዝተፈላለየ መልክዕ ንሓገዘ ከም ዝመጸ ኣረዲኦም ኣብ ሕብረተሰብና ዘሎ ዝተዛብዐ ራዳኣ ንናይ ስርዓተ ጾታ ትርጉም ንምዕራይ ብቑዓት ይኹም ካብ ህዚ ኣሳሜንትና ንወስድ ዘለና ማለት እዩ ብዝበለጸ ስራሕ ንጅምረሉ ግዜ ኢሎም ማዓንቲ ተመሪቕና ማለትስ ወዲና ስራሕ ማለት ኣይኮነን መተሓበሪ ፕሮጀክት ራይዝ FS ጨንፈር ትግራይ ኣይተ ሚዛን ኣማረ እቲ ፕሮጀክት ኣብ ትግራይ ኣብ 4 ወረዳታት ንልዕሊ 3000 ሓረስቶት ተጠቀምቲ ከም ዝገበረ የረድእ ራይዝ FS ፕሮጀክት ዕላምኡ ተጻዋራይ ሕርሻ ሓቋፊ ሕርሻ ዘላቂ ሕርሻ ምርግጋጽ እዚ ንምግባር እንደገና እንድሕር ሓቋፊ ኮን ተኮይኑ ሓረስታይ መሬት ኣሎ መሬት የብሉን ወዲ እዩ ጓልያ دخايا هفتامي يزول نجار فلا يلا نقولهم ككم هفت جناتهم ككم عامومن نعاتهم زمتناهم فترة استحوصوا تكنولوجي بمتتاو مهرتن مفرينتن كعبي مقباري وانا دايركتور انستيتوت مرمر حرشا تግራይ دكتور ገብረ አምላክ በዛብህ መፍራይነት ሕርሻ ምስሳን ብፍላይ ድማ ኣብ ስርዓተ ጾታ ነቶም ሓረስቶት ዝተዋሃበ ስልጠና ዓውት ከም ዝነበረን ቀጻሊ ክኾን ድማ ከም ዝሰርሑን ገሊጾም ስለዚ እዚኦም ዝግበር ነበረ ስልጠና ስርዓተ ጾታ ታይ ማለት እዩ بخمي كندقاقف زلنا تخفتتنا فريتنا عبين من يدقف زل سلطنا تاتبونا محلالفنا سكا حزقنا يو قيادة صبوغي كاوستا العلم تقاطع لخلوت بروجكت وين نتعر لنا صبوغ حاجة زي كيرو نحورات سبنا يزبل أب مرمر حرشا مغلا تمرامر سنة عما قاقبا دكتور سرمون قبر يوهانس نتم حاروستوت استقبر سلطنا أم محياش سنة معازا أبر كوتا كمزلو قليت ات بروجكت أب ورداتات سعسيت عدا أنبا اندرتا أتبن راي عزوان ناسر حكم زمت أدما تقليتو ኮምፕሬሄንሲቭ ስፔሻላይዝድ ሆስፒታል አይደር ንግልጋሎት ወሊድን ክትትል ዕሸላትን ዝመጻ ደቂ ኣንስትዮ
توساخي كفلتات مزنحي كمستسار حافلتهم تسفيت عدسب زعبازي توساخي سلا ዝተሰርሐ መጽንሐ አዴታት ናብቲ ሆስፒታል ንግልጋሎት ወልድን ክትትል ዕሸልን ዝመጻ ደቂ ኣንስትዮን ዘጋጥም ዝነበረ ጽበት ክፍልታት ዝፈትሕ ምዃኑ ዝገልጹ ኣብ ኮምፕሬሄንሲቭ ስፔሻላይዝድ ሆስፒታል ዓይደር ስፔሻሊስት ማህፀንን ጽንስን ዶክተር ተወልደ ብርሃነም ንሰብ ሞያውን ኣብ ኣሳልጦ ስርሖም ዝሕግዝ ምዃኑ ይብርሁም ፍላይ ብኦፕሬሽን ዝወለዳ ክኾና ከለዋ ብጣዕሚ ዝሽገራ ኣብታ ናይ ማህፀንን ጽንስን መጽንሒት ደቂሰናላ ነበራ ቦታ ድሕሪ ኦፕሬሽን ተነሪሓ 24 ሰዓት ይንጽና ድሕሪኡ ካፍቲ ክፍል ንሱ ወዲእኽን ይበሃል እየን ግን ድሕር ህፃንን ኣብ ጽኑዕ መሐከም እንድሕር ሃልዩ መደቀሲ ይስእና ኣለዋ ማለት እዩ መብዛሕትኡ ኣብትና ኮሪደር ናይቲ ሕክምና ኣብኡ ይድቅሳ ኣብኡ ከፊለን ንሶሙናት ንመዓልትታት ነዋርሕ እውን ክጸንሓ ይኽእላ እየን ስለዚ እዚታ እዩ እኹል ዝኾነ ምንቅስቓስ ዘድልየን ምግቢ እኹል ዝኾነ ጽሬት ሻወር ክወስዳሉ ዝኽእላ ስለዚ ዝሃዝ ተሰሪሓንያ ክፍሊ ግን ናይ ባዕላ ሻወር ኣለዋ ናይ ባዕሉ ሽንትየት ኣለዎ ጽሩይ ገዛ እዩ ዘድሊ ግልጋሎት ረኺበን ክኸዳ ከለዋ ደስ ይብለካ ከም ሰብ ከም ሓኪም እውን ትሰራሕካዮ ዝለፋዕኻሉ ጽቡቕ ነገር ክትርኢ ከለኻ ደስ ይብለካ ዳይሬክተር ኮምፕሬሄንሲቭ ስፔሻላይዝድ ሆስፒታል ዓይደር ዶክተር ኣብርሃ ገብረ እግዚአብሔር 22 ደቂ ኣንስትዮ ዘተኣናግድ 18 ክፍልታት ዝሓዘ ቅድመ ስራሕ ገዛ መጽንሐ አዴታት ምዃኑ የረዱ 18 ክፍልን ተወሰኽቲ ድማ 2 ክፍሊ ንጽሬት ንቤት ሽንቲ ዝኸውን ነይርዎ ተመጀመራ መበገሲ ካብኡ ውሱን ምምዕራያት ጌርና ኣለና ካብቶም ምምዕራያት ሓደ እንታይ እዩ እቲ ናይ ጽሬትን ናይ ሽንት ቤትን ነበረ ናብ ካልእ ክወጽእ ጌርና ኣለና ስለዚ ካብቶም መጀመርያ ተሓሲቡ ነበረ 18 ደቂ ኣንስትዮ ክድቅሳሉ ልብል ዓቕሚ ናብ 22 ኣዕቢና ኣለና ማለት እዩ እቲ ገዛ ምስ ትካል ገባር ሰናይ ጥዋፍ ብሓባር ብምዃን ዝተሰርሐ ምዃኑ ዶክተር ኣብርሃ ይገልጹ ብጥዋፍ $35,000 ተመዲቡሉ ኢና ናስራሕ ኣቲናዮ ተወሳኺ ድማ ኣብ ጥዋፍ ዝሓገዘና ኣብ ጉዳይ ደቂ ኣንስትዮ ዓቕሚ ምውሳኽ ምርምር ምክያድ ልብል ከዓ 10,000 ተወሳኺ ዘለዎ ብሓፈሻ $45,000 ሓገዝ ተገይሩሉ ካፍቲ ግልጋሎት ሕዚ ንሪኦ ዘለና ብተወሳኺ ኣብ ጥዕና ኣዴታት ኣድሂቡ ስራሕና ክንሰርሕ ዓቕምና ክንውስኽ ዕድል ፈጢሩ ትካል ገባር ሰናይ ጥዋፍ ምስ ኩናት ተታሒዙ ማህሰይቲ ዝበፅሕን ዓድታት ንምሕጋዝ ተጣየሸ ትካል ምዃኑ ዝሓበራ መስራቲ እቲ ትካል ፕሮፌሰር ፈትየን ኣባይ ዝተሰርሐ መጽንሐ አዴታት ጸገሚት ሆስፒታል ምቅላል ዝተገበረ ውስን ተበግሶ ምዃኑ ይረዳ ዝተደፈራ ንስቲ ሓደሽቲ ዝወለዳ ኢንፌክሽን ገለ መለ ከየጥቅዕን ጥንቃቄ ዝገበረለን ንሽቲ ኣሓንቲ ኮንቴይነር ታሕዚ ሽንት ቤት ቀይሮም ዋኔው ኮንቴይነር ተዓጽየን ምስ መላዓልተን ክባዛሕተሎ ቶም ህፃውንቲ እኒው 9 ህፃውንቲ ክድመርተሎ መላዓልቲ 9 መላዓልቲ 27 ሰብ ወተፈላለየ ኬዝ ዘለዎን ደቂ ኣንስትዮ ቶም ሓኻይም ብሕክምና መልክዕ ዘይድግፍዎ ተገዲዶም ከምኡ ይገብሩ ካብኡ ንላዕሊ ዝኾነ ድማ ኣውቶቡስ ኣብ ተንኮበት ደቂሰን ንሪአየን ማለት እዩ ስለዚ እዚ ብጣዕሚ ይስማዕክ ብቐጥታ ናብ ተግባር ክነውዕላ ንውን ናብ ተግባራዊ እንቅስቃሴ ኣትየ ማለት እዩ ካብኡ ለለ ንውሕ ዝበለ ሓገዝቲ ትካላት እናሰሓብና እቱ ጊዜያዊ ሽግርና ክንፈትሕ ንኽእል ኢና እቲ ዝተሰርሐ መጽንሐ አዴታት ዝወሃብ ግልጋሎት ብነጻ ምዃኑ ንምርዳእ ተኻኢሉ በዓል ጥምቀት ሃይማኖታውን ባህላውን ትውፊታቱ ሓልዩ ብዝደመቐ ስነ ስርዓት ንምኽባር ምድላው ከም ዝተገበረ ምምሕዳር ዞባ ደቡብ ትግራይ ኣፍሊጦም ሃፍቱ ብስራት ዝለኣኸና ጸብጻብ እዩ ብሸዊት ኪዱ ድማ ስዒቡ ቀርብ እዩ ክርስቶስ ተወልደ ክርስቶስ ተጠምቀ ክርስቶስ በዓል ጥምቀት ኣብ ከተማ ማይጨው ሃይማኖታውን ባህላውን ትውፊታቱ ብምዕቃብ ብዝደመቐ ስነ ስርዓት ንምብዓል ቅድመ ምድላው ከም ዝተገበረ ተገሊጾም ከንቲባ ምምሕዳር ከተማ ማይጨው ኣይተ ጌታቸው ሰገድ በዓል ጥምቀት ብዝደመቐ ስነ ስርዓት ንኽበዓል 8 ንእሳንን ሓደ ዓብይ ኮሚቴን ተጣይሾም ኣብ ምስራሕ ይርከቡ ይብሎም እዚ በዓል ድምቀት ንኽበር ትልሚ ክዳለውን ብፍላይ ድማ ትልሚ ብዞባ ደረጃ ዓብይ ኮሚቴ ብዋና ምምሕዳር ዝምራሕ ኣጣይሽና ኩለን ናይ ዞባ ሴክተርስ ወይ መምርሕታት ኣብኡ ኣባላት ዝኾናሉ ናይ እንዳመኾኑ እውን ኣብኡ ኣባል ዝኾነሉን 14 ወረዳ ዞባ ደቡብ ድማ ከተማ ማይጨውን ክኽብራ ኣብ ትልምታት እዚ ግብኣት ክባ 8 ንኡሳን ኮሚቴታት እና ሓደ ዓብይ ኮሚቴ ኣሎ እዩ ካብተን ዓበይቲ ኮሚቴታት ሓንቲ ናይ ጸጥታ ኮሚቴ እዩ ኣብ ጸጥታ ምንም ዓይነት ስጋት ከይፍጠር ኣብ ዞባ እውን ጸጥታ ኮሚቴ ኣለና እዩ ኣብ ከተማ ማይጨው እውን ተመሳሳሊ መንገዲ ኣሎ ብርክት ዝበሉ ናይ ስፖርት ጸጋታት ኣለውና ኣብ ከተማ ማይጨው
እሱ ማእከል ገይሩን ክኽበር እዩ ብፍላይ ድማ ከተማና ዘለው ጸጋታት ተኣሳሲሩ ባዛር አቢልና ንዕጆ መሃና ስለዚ እቶትን አጠቃቅማን ዝምልከት እንደዘካል ግልጽነት ክህልዎን ንበዓል ጥምቀት ድምቀት ክውዕድን ዞም ማሓዳር ይኹን ብናትናውን ትኩረት ተገይርሉ ዝስራሕ ዘሎ ጉዳይ እዩ ባህር ራያ ብጣዕሚ ደሚቁ ክወፅእ ካብ ወለድና ወለዶን ክትሓላለፍ ላዛ ራያውን ካብ ወለድና ወለዶ ብኣግባብ ንክመሓላለፍ እውን ዓብዪ ፃዕሪ እናተገበረ ዝርከብ ኣብ በዓል ጥምቀት እውን ደሚቁ ክወፅእ ክንገብር ምዃንና በዚ ኣጋጣሚ እዚ ክገልፅ ይፈቱ ልምዓት ብምርጋጽ ባህጊ ነበርቲ ንምግሃድ ድማ ኣብቲ በዓል 24 ቦታታት ንሰብ ሃፍቲ ንምዕዳል ቅድመ ምድላው ከም ዝተወገነ እቶም ከንቲባ ይገልጹ ቅድሚ ሕዚ ብኢንቨስትመንት ደረጃ ወሲዶም ዝነበሩ መድረክ ፈጢርና ኢንቨስትመንቶም ብቐጻልነት ከጠናኸርዎ ክቅጽልዎ ሓደሽቲ ናይ ኢንቨስትመንት ቦታታት እውን ኣጽኒዕና ንኢንቨስተራት እውን ንስሕበሉ ዕድል ንፈጥር ኢና ከም ከተማ ማይጨው ኣጽኒዕና ፈሊና እንዳ ከባቢ 24 ናይ ኢንቨስትመንት ኤርያታት ኣለዋና እየን ስለዚህ ኢንቨስተርስ መጽኦም ኣብዚ ኢንቨስት ገብሩ በዘጋጣሚ ጻውዕተይ ከቀርብ ይፈቱ ዋና ማሓዳሪ ዞባ ደቡብ ትግራይ ኣይተ ዝናቡ ገብረ መድህን በዓል ጥምቀት ሃይማኖታውን ባህላውን ትሕዝኡ ተሓልዩ ብዝደመቐ ስነ ስርዓት ንኽበዓልን ካብ ውሽጢ ዓድን ወፃእን ዝመፁ ኣጋይሽ እውን ጻንሒቶም ዝሰመረ ክኸውን ምድላዋት ተገይሩ ምህላው የብርሁ እዚ ናሎሚ በዓል ማእኸሉ ሕብረተሰባዊ ሓድነትና ንምዕባይ ድለው ጸጋታትና ንምንድላይ ከምኡ እውን ሰላምና ዓቅብና ኣብ ልምዓትና ክንወፍር ከም ሓደ ዓብይ ኣጀንዳ ኮይኑ ክኸድ ከም መስርሕም ክንጥቀመሉ ዕላማ ብምግባር ድዳለውሎ በዓል እዩ እዚ በዓል እዚ ብሰላም ክሓልፍ ድማ ዝተፈላለዩ ኮሚቴታት ተጣይሸን ኣብ ስራሕ ይርከባ በዚ ኣጋጣሚ እውን ኣብ ውሽጢ ዓዲ ይኹን ኣብ ወፃኢ ድሎ ህዝብና እዚ በዓል ዝደምቁ ክሓልፍ ኩሉ ዓይነት ድጋፍ ክገብር ድለው ናይ ኢንቨስትመንት ይኹኑ ካልኦት ኣማራጭታት ርእዩ ኣብዚ ከባቢ ካልእ ዓዱ ክቕይር ደግመ ብሽም መደላዊ ኮሚቴ ዝበዓል ጥምቀት ጻውዒተይ ካቐርብ ይደሊ በዓል ጥምቀት 2018 ዓመተ ምህረት ንሰላም ሓድነትን ሕውየትን ትግራይ ብዝብል መሪ ሓሳብ ከም ዝኽበር ተሓቢሩ ኣብ መወዳእታ ወርቂ ንመጀመርያ ግዜ ልዕሊ 4400 ዶላር ተሸይጡ ተንተንቲ ቁጠባ ከም ዝበልዎ እቲ ክቡር መዓድን ኣብ ዝመጽእ ዓመት ወለድ ክቕንስ እዩ ዝብል ትጽቢታት ተረኺብሎም ወርቂ ኣብ መፋርቕ ዝሓለፈ ዓመት ንሓደ ኦንስ 2600 ዶላር ይሽየጥ እኳ እንተነበረ ኣብ ማእኸላይ ምብራቕ እናወሰኸ ዝኸይድ ዘሎ ወጥሪ መምሕዳር ትራምፕ ዝወሰዶ ቀረፅን ዋጋታት ክወርድ እዩ ዝብል ግምታትን ግን ድሌት ኢንቨስተራንት ከም ወርቂ ዝኣመሰሉ ቁሑት ኣዕብይዎ እዩ ወርቂ ኣብ ዝሓለፉ 11 ኣዋርሕ ልዕሊ 68 ሚእታዊ ወሰኽ ከም ዘርአን ኣብ 2025 ዝተረኣየ ወሰኽ ዋጋ ወርቂ ብምኽንያት ወሰኽ ወለድ ወጥሪ ኩናትን ንግድን ምዃኑ ተገሊጹ ካልኦት ከም ብሩርን ፕላቲኒየምን ዝኣመሰሉ ክቡራት መዓድን እውን ዋጋ ወሲኾም እዮም ከም ጸብጻብ ቢቢሲ زهبركم تملكتنا زينات تلفزيون تقرأ حزون النقاط اليوم كابز مسعب دما زينات سبورت الساعات خاتاتنا كنملس سلام رح ندوي لكم زينات سبورت تلفزيون تقرأ الساعات حزنا لكم قريبنا تصوتي غانتا كوعس اغري والتا بوليس تقرأ نابزنا برولي كملسو اب عتب صعري يركبون برهان بينه ኣብ ዓመታዊ ውድድር 2017 ዓመተ ምህረት ኣብ ቀዳማይ ሊግ ኢትዮጵያ ተሳትፎ ዝነበራ ጋንታ ኩዕሶ እግሪ ትግራይ ፖሊስ ዋልታ ካብቲ ሊግ ወሪዳ ኣብ ዋንጫ መሰቦ ኣብዚ ዓመት እዚ ተሳተፍቲ እንትትከውን ዝነበሮም ድኽመታት ብምእራም ኣብ ጽቡቕ ኣካላውን ልበናውን ምድላው ከም ዝርከቡ ስፖርተኛታት እታ ጋንታ ይዛረቡ ተዘጋጅና ኢና ንብል ኣብ ጽቡቕ መንፈስ ንርከብ ብኣካል ብቃት ይኹን ብስለ ልቦና ይኹን ያው ሓሪፍ ኩነታት ንግና ማለት እዩ ዝናዓሚ ነበሩ ሲነራት ተጫዋችለ ሃማይ ታዳጊለ ካና ወሲኾም ምናምን ገለገለ ጽቡቕና ቲም እንትን እዮም ምስሪታኒና ጽቡቕ ብዙይ ዘዳድ ክተወርሕና ተዘጋጅና ብጣዕሚ ጽቡቕ ንስለምቦናና ሓሪፍና ኣብ ዝሓለፈ ውድድር ዓመት ብርክት ዝበሉ ጸቕጥታት ከም ዝነበሮም ዝተዛረቡ እዞም ተጻወቲ ኣብዚ ዓመት እዚ ብትግራይ ደረጃ ዝግበር ውድድር ሻምፒዮን ብምዃን ናብ ቀዳማይ ሊግ ኢትዮጵያ ዳግም ንምምላስ እቲ ቀንዲ ጠመቶኦም ምዃኑ ይገልጹ ካብ ዝነበረና ጎደለታት ኣመሓይሽና ና ትግራይ ሻምፒዮን ኮይና ናብ አንደኛ ሊግ ንምለስ ዓላማና ያው አንደኛ ኮይና ንምውጻእ ማለት እዩ ልምድያው ኢና እንትን ኣብዚ ትግራይ ሻምፒዮን ኮይናስ ኣብዝና ልግበርና ክልል ክለቦች ሻምፒዮን አለ ኣብ ሻምፒዮን ኮይናስ ልምዕባይና እንትን ጌራኒና ዋልታ ክምለሲ ዓሚ አንደኛ ሊግ ምናርና ከዚ ናው ምሕላፍና ከዚ ዛ አንደኛ እቅድና አንደኛ ሊግ ጸንሕና ለዳ
ከፍተኛ ሊግ ማለት ሆምና አንድዩና ሐሰናኒ ሓደሽትን ልምዲ ዘለዎም ተጻዋትን ብምዋሃድን ዳግም ምትዕራይ ብምጋርን ዝሐሸ ስራሕ ንምስራሕ ኣብ ሙሉእ ቅድመ ምድላው ከም ዝርከቡ ዝገለጸ ድማ ምክትል ኣሰልጣኒ እታ ጋንታ ተኽለ ኣባዲ እዩ ዓሚ ቀዳማይ ሊግና ንሳተፍ ነርና ተጫዋት ሒዝና ነርና ድማ ካብ ቢ ምናምን ልዕበና ምንም ዓይነት ልምዲ የነሮሚ ኣው ልምዲ ካዕቢቶም ሎም ዓመት ደለ ቲ ለወደቕናዮ ቀዳማይ ሊግ لما عمس دمو قدماي خوينا كاب تجري لقبر ود درس شامبيون خوينا تمليسنا لفتي قدماي لقل محلافينا لمد اليوم تجوات حويسنا على دمو صب نجر لمسرح لنا نزاجنا لنا إن بتعمل بس لزوجتي مالتي كم كانتا كعس أجري تجري بوليس والتا نخالط عبيت كانت تجري كم جاو خويني قلقل كم زنحن حزون تكاتي سبورتنيات كعاوين تخرط غير كيس الرحمة الله ومرحلتها كانت زخونة كوماندر قبر كحساي جلز تجري بوليس والتا كافتم مجب تزبها الحدي نسب عندرتا ولا نشرز بها كلوات كبانا امزوسو سب عندرتا درجه 5 6 شغل اوسيدم نيرم ولا انتم خوخوات زبها القول علونا كافتي اكيونا احنا نعويهم لا عبيت غانتات كعاويلنا انا ندلي تو صعرنا مالتي كبرات تملكتي سبورتاو صبصابات ساعات زازيمنا امسجناكم سلام كبرات تملكتنا نساعت زحزنا يوم زيناتات بزينا كنزازم سنة زنحكم نمكتالكم قبل بينا نمسكن فبزلهم سنة على سولس قانونكم تمنينا بروح معتي